بلوچستان ءِ دمگ تربت سنگانی سرا نوں ما ساڑی ایں۔ اے جاگہ جامع مسجد بلال ءِ کشا انت۔ اے برات ءِ نام گلشیر ولد تاج محمد انت۔ آئی ءِ عمر 37 سال انت۔ چار چک انت، دو بچکیں، دو جنکیں۔ ایشی ءَ یک بیماری ءَ گور جتگ، 3 ماہ بیت کہ نپاد ءِ باہوٹ ایں۔ ما جستے کنیں کہ آئی ءَ چے تکلیپی انت، کجام بیماری انت، آئی ءِ زند چے وڑ گوزگا انت۔ من ڈش جتے، سموسہ بہا کت، ہمے کارانی دوران من اے بیماری گت پالج ءَ۔ انی ما لوٹی ما کمو شر بہ بی، پدا وتی چکاں لاپ دات بکیں۔ منی سنگت ءَ کاہ منی چارگ ءَ، یکی 500، یکی 1000 من دست ءَ داں۔ گڑا ہمے پیسہ زوری ایشاں نان نارشت کنیں دئی۔ چکاں چلینگ دگہ ہچ کت نہ کیں ما۔ من پاد اتک نشت بھی نہ کیں۔ پاد اتک نشت بکتی من انگہ کار کتگ۔ انی انسولین جتہ، انی من انسولین جتہ۔ انچو من گوجنہ کتہ من کہ 40 کلدار در نیت، من شیر بگری، سلیس بوری۔ عذاب گولی وری، معدہ درد کن۔ انسولین یکے 1500 روپی۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کہ منی پت ءِ مدد ءَ بکنے۔ سرکار ءَ گوں دستبندی منی پت ءِ مدد ءَ بکن۔ 3 ماہ کپتہ ڈنے نہ چیزی، دست مستی کار نہ کناں، پالج ءِ مریضی، شوگر انت او بلڈ پریشر انت او۔ ما اگاں کار روزگار بوتیں، ما وتی پت ءِ علاج وت کتگ، ما کسا نہ گوشتگ، کسی امیتوار نہ بیتگ، تو پت ءِ علاج وت کتگ۔ دو یا براتی و ہم کلے مگب تو زانے کہ انو چیئے آماچیں۔ یکے ہمشی کلے مگب، یکے نی ہم بے روزگاری نشتا۔ ہم چکانی پتیں۔ ایشون چکانی پتیں، وتی کار ہزمت ہمے بوتا تو کلے مگب پکوڑش بہاش کتا، دگہ چیز دیش کتا کہ نو دستا سستگا، آزمانا پا سستگا، زمین نو کار کت نکا۔ منی گونڈیں چک ءَ منی کشا نشتہ، منٹ بعد کیت، ابا 10 روپی من بدے۔ من کلدار گون، من جگر دکے ہتے۔ دگہ گری چیزے ورگے من جگر دکا، اے ورگا۔ آئی ءِ مکئی مات ءِ ہمے گوشگ ات کہ مئے کہول ءِ توکا یکے ہمے چک بوتگ کہ آئی ءَ پکوڑا پتکگ ءُ ڈش جتگ ءُ لوگے چلائینتگ۔ آئی ءِ چک ءِ ہم ہمے گوشگ ات کہ 3 ماہ بیت کہ منی پت نپاد ءِ باہوٹ ایں، مئے زندگی سک جنجال ءَ گوں دچار انت۔ آئی ءَ بلوچ راج، انسان دوست ءُ سماجی گلاں چہ ہمے دزبندی کت کہ منی پت ءِ مدد ءُ کمک ءَ بکنیت، آئی ءِ علاج ءَ بکنائینیت، تاکہ آ وش بہ بیت، ما شریں ءُ آسودگی زندے بگوازینیں۔ عکسکش مھراب کالدوری ءَ، سرپراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔